حالانکہ دا فتوہ دا دا امام صاحب رحمہ اللہ نا اوچت کا سنن ابن ماجہ پر تشریح کی لکھی و امام صاحب رحمہ اللہ فتوہ دادا چی کل بارانی یا نمری دا سودخور دا کور دا پریز لاندی بم نو درے گی ماوتا سبب بٹکونو کی چایو نسکو ماوتا دا سودخور سپا یو دسترخوان روٹی خورو دا سودخور دا سودخوری دا وجینا دا پا مخ دا زمک پا طول مخلوقاتو کے گند زناور اگا خنزیر دے لیکن دا مسلمان دا سودخوری دا وجینا دا خنزیر نم بدتر انسان دے او چی تپوس دیو کہ الحمدللہ دا اللہ نا یریگم چرتا یریگی اللہ تا تا اعلان کرے چی میدان جنگ تا راوزا قور تلار شا تورا راوالا اللہ تا میدان تا راوزا کہ تورا دا سنی ٹوپک راوالا آسمان باندے ڈزے اوکھا تا سنگا ویزا دا اللہ نا یریگم او نن سود زمون پا پاکستان کے پا ایک نمبر دے کہ نہ دے